Salam alaikum les gens, j'espère que vous allez bien. Ça va? هلا بكم les jeunes. لاباس. اليوم الويكند les jeunes. Je sais que vous êtes là. محي الدين, ça va? أهلا نادية. Ça va ma soeur, لاباس. أهلا. ميد مرحبا بك. الأشرف مرحبا بك. رشيد سالي برودر, ça va? مريم مساء النور. Les autres, ça va? Bonsoir. William AR. Bonsoir monsieur. Skola مرحبا بك. أمينة salut. مساء النور. نوال بودراع, واش راكي؟ صافا نوال؟ لاباس. حي الدين, سلام. difficile le confinement côté nourriture. Non du tout. Tu dois gérer محي الدين, انت عندك l'expérience معايا في les métamorphoses. إيناس مرحبا بك إيناس. ما خرجنا. سي بيان فلا. سي بيان والله ما خرجنا. ريما ليلى. بونسوار à tous. سلام منال. أهلا ريحان. ليندا ستراسبورغ مرحبا بك. واش راك؟ صباح حنان. كوكو حطاب شيراز, صافا لاباس؟ واش راكي شيراز؟ نعيمة سالو. نعيمة صافا؟ كاش لي بومب نعيمة. نعيمة سالو. سلام كوتش زينو. مرحبا بكم لي جي, جيسبر كو فوز الي بيان. دونك المرميطة لاباس. دونك لي جان حبينا نديرو جوست ان بتي بوان. اوكي عمي رشيد, واش راك؟ جو فوا كو تو لا عمي رشيد, نستعرض بك يا خويا, راك بقوة معنا في لي لايف, في لي زونطرينمون سورتو. Et donc les jeunes, حبينا نديرو un petit point par rapport à la situation actuelle. OK, par rapport à la situation actuelle تاع c'est-à-dire واش رانا عايشينها البلاد et la négativité اللي رانا عايشينها, l'anxiété, le stress, القلق, مرحلة القلق. OK. Donc la première des choses, celui-là, OK. Les gens ne respectent pas l'intervention de l'armée. Eh oui, espérons qu'il y aura une intervention des autorités, Inch'Allah, مش واحد مازال يخرج. Donc, les jeunes, ma manière de voir les choses, هذا c'est un avis, c'est un espace. Cet espace-là, il est dédié aux gens, au grand public, oui, dans lequel je suis en train de partager ma manière de voir les choses. Sur le plan scientifique, je suis ingénieur d'état en physiologie, parce que toujours تلقى واحد زوج ثلاثة أربعة خمسة ils vont commencer à verser la négativité تاعها, يبداو vous êtes qui pour parler de ça, vous êtes coach, vous êtes كدايا. donc les gens ما يعرفوش c'est-à-dire le fond تاع les gens, ما يعرفوش les compétences تاعهم, ما يعرفوش même il y a une logique derrière. La logique elle demande pas ou elle réclame pas vraiment ما على باليش انايا des diplômes extraordinaires. La logique elle est logique quand même. donc les jeunes انا حبيت ندير le point برك. Mais Rachid, tout va bien. Le monde entier aujourd'hui, nous sommes en train de vivre le pic. Le pic, c'est pratiquement كاع البلدان dans 15 jours يلحقوا les pics. كيما اليوم اليابان رانا نشوفوها في le pic. l'Italie داروا les pics ومازالهم راهم خارجين d'après les statistiques تاعهم في l'Italie راهم خارجين. On peut considérer la danse comme sport? Non, rien à voir. La danse c'est une danse. Même la Zumba c'est une danse. C'est pas un sport. Zumba c'est une danse. Ok, je vous confirme. Donc les jeunes, donc aujourd'hui le pic. Maintenant en Algérie on voit bien que c'est-à-dire la tendance d'Iana et c'est-à-dire la courbe d'Iana ماهيش تطلع d'une manière يعني كبيرة بزاف. Aujourd'hui, je crois, Anaya, que si on doit se référer, là, كان ناخدو مبدأ تاع الوباء هنا في الجزائر, لازم ناخدو مبدأ عدد الوفيات, parce que le nombre de contaminés ou là, le nombre de dépistés ما عنده حتى معنى.
ما عنده حتى معنى وعلاش. La première des choses ما عندناش les tests de dépistage. Par exemple, aujourd'hui, on a vu 95 nouveaux cas. Oui, 95 nouveaux cas dépistés. Mais شحال من personnes اللي ما دارولهاش لو ديبيستاج، شحال من personnes راحت يقولوا لها ما عندناش لو تيست، شحال من personnes ما راحتش. Et donc هنا نقدروا نقولوا باللي la seule référence يعني يعني الحاجه اللي نقدروا تعطينا elle est significative plus ou moins significative. Une marge d'erreur parce que كاين الناس توفى تقدر توفى avec d'autres symptômes بصح لا كوز ديالهم c'est une pneumonie aiguë ولا le coronavirus. Donc du coup possible, mais في الموت ما نقدروش نكذبوا بزاف. Même aujourd'hui on sent et on le sait que les chiffres ils sont pas exacts sans aucun doute, mais je crois في الموت ما نقدروش نكذبوا autant sauf il y a كاين des erreurs صغار ما يقدروش يكونوا des erreurs كبار. Donc la seule référence اليوم اللي نقدروا ناخذوا عليها هي le nombre de morts. Et le nombre de morts هذا ما ناش نشوفوا فيه يطلع تسمى لا كورب لا طوندونس، ما ناش نشوفوا فيه في l'exponentiel، وربي باذن الله يدومها ان شاء الله. C'est dû à quoi? Possible, c'est dû à plusieurs paramètres ou la facteurs. La première des choses, possible que le confinement هذايا يعني نفع، parce que à vrai dire possible حنا نشوفوه باللي ما نفعش بزاف، مي هو à vrai dire possible نفع. الحاجة الأولى. الحاجة deuxième, possible que déjà le traitement via, c'est-à-dire la thérapie جديدة, le chloroquine et la manière de faire et l'association تاع le protocole هذا اللي راح فيه وقيلا il a donné des fruits. Aujourd'hui ما على بالناش combien de personnes et sur quelle échelle. Mais l'essentiel, la chose اللي نقدروا نعرفوها c'est que l'Algérie elle se dirige vers le pic تاعها. Le pic تاعها أنا اليوم مانيش حاب نهضر على le pic، أنا حايب نتعلموا حاجة. Aujourd'hui nous sommes confinés chez soi, ok, ou نخرجوا juste pour une obligation. Cette obligation اليوم اللي تخلينا نقعدوا في الدار on doit la convertir les jeunes، لازم نحولوها. la négativité اللي راهو عايشها المجتمع وعايشها لو موند نقدروا نحولوها لواحد لا بوزيتيفيتي. cette بوزيتيفيتي لازم احنا نخرجوها. احنا الانسان في حد ذاته عنده ابداع. هذا الابداع يقدر يقعد une année ça peut arriver ça. Une année avec le pic هذا ما يقعدش avec le pic هذا il va disparaître, mais une année avec c'est-à-dire des zones يعني يقدر يقعد aucune idée. il y a des statistiques ما نقدروش نعرفوا selon les vaccins تاعنا, mais à ce rythme là يبقى une année impossible. Donc باش نهضروا les jeunes, donc les gens sont plus nombreux que les gens morts. C'est tout à fait normal. قلناها عدد اللي يبراو اكثر من اللي. Donc حنا les jeunes انا اليوم حبيت نهضر على نهضر على حاجة، والحاجة هذه aujourd'hui ما نبقاوش نحوسوا على les chiffres. Les chiffres ils sont là, le nombre de morts, on doit se référer le nombre de morts les jeunes. Ok, le nombre de dépistés, le nombre de touchés كذا ما كان aucun pays في le monde ما يقدر يعطيه لك، مستحيل. alors في الجزائر اش نقول لكم حنا رانا يعني les responsables تاع c'est-à-dire تاع l'Institut Pasteur, les responsables au niveau des ministères jeunesse et sport et tout ça راهم يقولوا لك on n'a pas les tests de dépistage. donc قالوها وعاودوها وفهمناها، ما نبقاوش نعاودوا ونقولوا باللي لو نومبر ديبيستي ولا عدد الناس راهم توشيا ناقصه، على بالنا بلي ناقصه ولا ناقصه بزاف. دونك لا سول ريفيرونس فيابل اaujourd'hui اللي راهي في يدينا سي لو نومبر دو مور. et le nombre de morts باذن الله اللي ماتوا الله يرحمهم mais ne sont pas en train de voir les pics اللي صراو من بعيد les autres pays ان شاء الله. ربي يخلينا possible نلحقوا لو بيك فوار 10 jours 15 jours نلحقوا يعني باذن الله. ربي ان شاء الله يسهل علينا وما يكونوش ان شاء الله لي مور بلوس، نلحقوا لو بيك ديالنا ان شاء الله. لو كان شويه وعي لي جون، شويه يعني لوجيك، شويه تخمام، نقدروا نقولوا لا فين دو موا نكونوا واعيين، نقدروا لو بيك يحبط ونسخا حنا اليز بلوز او موان اليز. اوكي donc والله on sera plus ou moins à l'aise. mais aujourd'hui on doit pas rester يعني نبقاوش نستناو في لو بو تاع لو تونيل، نبقاش نستناو وين راح يخلص النفق هذا، باسكو الانتظار هذا راح يولد حاله من القلق وحاله من يعني ان ديزوردر بسيكولوجيك اللي يخليكم تعانيو، يعني تقدروا تعانيو ميم ابخي. فوالا بليده ان شاء الله ربي يوفقكم، راكم في قلبنا، رانا معكم، حنا الجي سي بليده سي كيف
حنا نعرفوا لي كونتاكت ديالنا كاع لو كانوا البليده. اوكي دونك donc les jeunes ما نحوسوش على le bout تاع le tunnel. Aujourd'hui on doit s'adapter, notre manière de vivre on doit la convertir le maximum avec l'état actuel. OK هاد l'état نعيشوا هو la déprime et la fatigue ou l'aya et tout ça. حنا qu'est-ce qu'on va faire? C'est simple. La première des choses, on ne doit pas zapper tout le temps sur les chaînes et les statistiques parce que la plupart 90% des chaînes ils sont en train de faire c'est-à-dire leur حملة انتخابية. Les réseaux, la même chose, les réseaux sociaux, كاع كل واحد يديروا حملة انتخابية. OK, il y a combien de fois قريتوا sur les c'est-à-dire les chaînes et surtout sur les plateformes Facebook ou d'autres plateformes réseaux يكتبوا باللي un nouveau médicament découvert par les Chinois, par les Japonais, par les Américains, par كذا يهضروا pour attirer l'attention des gens. La même chose pour les chaînes télé. Les chaînes télé ils mettent des titres اللي يخليوك يتجبدوك ومن بعد واحد يقول لك زحف واحد يقول لك هكذا تشوف تقول انت لو بيك ديل. سي فري لا سيتوياسيون elle est inquiétante mais حنا لا سوليوشن تاعنا اليوم لي جون نقعدوا في الدار. كي رانا قاعدين في الدار انا وني تخازاليز كي نخرجوا بور دي ريزون. Par exemple, انا هاد الايامات اللي فاتوا خرجت شويه باسكو جافي ان تورناج et il y avait beaucoup de gens اللي بعثوا لي ميساج كيفاش تكون ريحوا في الدار وانت تريح هكذا. انا جو سور pour un tournage qui sera annoncé la semaine prochaine pour vous ودرنا des émissions culinaires spéciales واش تاكلوا et chaque plat chaque émission تجوز فيها des conseils d'ordre nutritionnel. OK, la première des choses. La deuxième des choses, le tournage نديروه avec 4 personnes, 2 caméras et plus وحده fixe plus Anna et le chef et on est confirmé. Donc نروحوا نخدموا نعاودوا نخرجوا 4 غيسترا ما تلاقوا حتى مع واحد نكملوا نعاودوا ندخلوا للدار. Mais il y a un point qui est très important et je sais qu'aujourd'hui في le live هذا ولا غدوه ولا وين نروحوا هاد الفئه اللي راني نهضر معاها وانتم كاع راكم تقولوا معاها ماهيش تشوف فيا اليوم وماهيش تشوف لا تلفزيون. هاد الفئه راهي كونسونطري سور اوت شوز. هاد الفئه اللي تخرج برا بور لو بليزير بور فير باسي لو طون. هاد لابيتود وهاد العاده اللي الناس خداتها يعني دوبوي دي زاني ما عندوش يدير في العشيه يخرج يريح في الحومه. هاد العاده اللي موجوده بلوس في الجيري يعني لي زوتر بيي في العالم ما كانش كونت لي سورت دو شي سوا كيخرجوا من الدار يروحوا عنده شغل يفري شغله ولا راهو يلعب في الماتش ولا يونطريني ولا راح يساتابل اي تو سا. مي غاستي في الحومه الاحياء الشعبيه عندهم هاد العادات. كاين حنا وكاين تاع المصاروه عندهم العادات يخرج في الحومه ويريح يقصر على الرايح والجاي. دونك دوكو هاد الحاله ولات يعني لازم يخرجوا ويديروا هذيك لا دوز ياخذوها تاع مريحين في الحومه. وين انا البارح دخلت كي ندخل على 2 ونص زعما بلا فاتور ندخل يعني نجي داخل للدار اوكي نشوفهم قاعدين شتو هذيك قبل المغرب الناس قاعده تتجمع وتقصر sans raison comme si que ils sont obligés de rester يجيبوها دوبل 6 حتى ل3 باش يدخلوا. شغل امبوسيبل كو يقدروا يخرجوا يقعدوا في الدار على 12 امبوسيبل. دونك هنا المشكل راهو يعني مشكل يعني تاع فئه من المجتمع والفئه هذه ما حش تفهم اليوم ما حش تفهم غدوه. كاين بزاف ناس اللي يفهموا بلي لو فات كو on a le droit de sortir من 7 ل 3 على بالهم باللي في هاد لا فينيتر هذه ما تكونتاميناوش. croyez moi il y a des gens qui réfléchissent comme ça يقول لك اوكي دونك من 7 وسمو ما تكونتاميناوش تجي هكذا في راسو عادي الي اليز باسكو اون فوايون لي جون لاصقين في بعضهم في المارشيات مازالوا الناس يروحوا للحوانات وفي المارشيات لاصقين. اون فوايون لي جون في الطريق اون فوايون لي جون مارشي سون يعني بدون هدف سون اوبجيكتيف. اون فوايون لي جون قاعدين يلعبوا في الدومين ولا قاعدين يقصروا. هنا هاد الناس تعرف باللي لا فيزيون ديالهم لا بيرسيبسيون الطريقه تاعهم تاع كيفاش راهم يشوفوا لي شوز ماهمش فاهمينها. اوكي دونك دوكو حنا لا غالب واش نديروا لي جين اودجوردي كيما يقول لك لحقنا لواحد مرحله وين كيما يقولوا نلحقوا ليها ماشي بعيد الشر باش نلحقوا ليها كيما يقول لك شاكان بور سوا ديو بور توس. كل واحد
يعني يسي يحتاط ليه نفسه ويحتاط العائله ديالو ابخي. ربي يستر ان شاء الله، يسترنا كاع مام هذوك اللي يخرجوا. اوكي هنا كومون فير بور جيري لي شوز لي جين. كومون فير بور جيري لي شوز. انا جو كونساي لو سوار au lieu de rester connecté هنا في le téléphone et tout ça. ok moi je me connecte pour des raisons يعني professionnelles ou là de temps en temps. essayez d'avoir un livre les jeunes. essayez d'avoir un livre. الكتاب هذاك essayez de le lire. اقراوه. un livre اللي فيه une histoire qui raconte une histoire. باش نقراو كتاب تاع ام وليد في الليل تاع لي ريجيم اليمونتير ولا تاع لي بلا ولا une histoire où vous allez vivre l'histoire entre les lignes. راح تقراوهم بالعربيه والفرنسيه. سمينا خضره باولو كويلو، كل واحد واش يحب. اوكي بلود فرعون. خذوا كتاب وعيشوا الحكايه، عيشوا الحكايه في كاع لي لين entre les lignes في لي بيرسوناج. vous allez sentir واحد الراحه اقسم بالله غير. vous allez vivre تولوا الكتاب هذاك يولي ديروا لي 20 باج لي 25 باج يجيكم رقاد وترقدوا le plus normalement du monde. essayez de sortir من هذا الوضع اللي العالم مدهولنا. اوكي l'ambiance اللي عطاتها لنا. اوكي je suis sûr et certain je vois que بليده بزاف qui sont là. les choses vont passer. ما تكسوش راسكم يلحقوا لو بيك. سي اون اوبليغاسيون وين تصرا راح تصرا ما في الجي سونتر. على بالي باللي راح يلحقوا ليها الجي سونتر باسكو رانا pratiquement كيف لو نومبر دو مور et لو نومبر دو كونتاميني. sauf que Alger Centre كبيرة et il y a plusieurs يعني hôpitaux. c'est pour ça qu'on sent pas la même pression على بليدة. imaginez-vous que بليدة Alger Centre جاو فيها les hôpitaux parce que بليدة أنا نعرفها très bien. بليدة كنت نروح نخدم في فرانس فانون، كنت نروح للسيرفيس اونكولوجي تاع فرانس فانون، وكنت نروح للكاك تاع بليدة. كاك تاع بليدة c'est le centre de lutte contre le cancer. اوكي جاي في بليدة. c'est un CAC, c'est une structure à part. هاد لا structure جاية تما في بليدة وين يعرفوها ناس بليده في الفرنس فانون. وكنت نروح مام للصومعه من هي مي بلوس لو سيرفيس اونكولوجي جاي تما. وفي لوبيتال كاين ان سيرفيس تاع دكتور واسمو يا ربي بونجار بروفيسور بونجار اللي جايين تما في لوبيتال تاع بليده على الانتيريور فرنس فانون. وكاين لو كاك، كاين لي دو سيرفيس هذو اللي كنا نديروهم. دونك لو سيرفيس تاع لونكولوجي. دونك نعرف مليح فرنس فانون ونعرف مليح اللي يعني الصومعه لي زوبيتو تاع بليده. اي دونك دوكو اليوم لا بريسيون تاع بليده اللي فيها 500,000 ابيطون هكذاك 600,000 500,000 كاينه اون بريسيون على هاد لي دو يعني زوبيتو. مي سي اون فا فير اون بروجيكسيون سور الجي سونتر allait toucher plus parce que c'est juste que il y a plusieurs hôpitaux les هادوما اللي راهم ils sont en train de هادو اللي راهم c'est-à-dire ils assurent c'est-à-dire la prise en charge تاع les malades. اوكي اي دونك دوكو هاد لي زوبيتو هادوما واش عندنا حنا؟ عندنا سي بي ام سي، عندنا باب الواد، عندنا بني مسوس، عندنا بلوزيغ يعني سيرفيس اللي يخليو الناس يسون يعني ديسبيرسي اونتر هاد لي زوبيتو. مي ا فغي دير دون لابسولو لو دوغري دو لا غرافيتي اللي راهو في بليد راهو في الجي سونتر. سي جوست الجي سونتر اي الجي سونتر اللي بدات الديكا راح تكون بلو انورم يعني. اوكي Donc voilà les jeunes, en grosso modo essayez de sortir يعني من هاد l'ambiance désagréable. يعني كنصيحة ما تزابيوش بزاف sur les chaînes اللي يمدوا لي statistiques باسكو ان شيفر يبدلوه ما يمدوش لي شيفر اكزاكت. اي ميم الحسابات غالطين وشفتوا اليوم في لي ريزو سوسيو الحساب تلف entre 1600 et quelques 1700 تاع الكلوروكين 1600 كونتاميني والناس تحسب الاخر كدا ومن بعد يقول لك 30 مور في الاسبوع ومن بعد يقول لك 30 مور اوجوردي. التالفه دونك لي شيفر هادو essayez de les éviter. donc هما c'est leur يعني leur business et leur travail et de communiquer l'information. ils doivent communiquer l'information. كيما كتب اريس قال لك شويه قران شويه كتابات. فيفي لا في اونتر فامي. فaites du sport chez soi مع la famille. essayez de planifier les choses et vous allez sortir gagnant. la crise طو طار راح تخرج وراح تخرجوا منها باذن الله ان شاء الله. ربي يخرجنا منها باقل يعني الاضرار. c'est juste il faut être smart ان شاء الله. il faut être smart. restez chez soi s'il vous plaît. restez chez soi. communiquez. partagez les informations. قولوا راهم يقولوا l'information تلحق غير ما تكسروش راسكم. ماشي اليوم غدوه راح تلحق لي جان بربي ان شاء الله. مي اليوم
بزاف راهم عايشين une panique, des crises de panique. Et surtout, il faut faire attention. Les enfants qui sont aujourd'hui, qui sont influencés يعني d'une manière indirecte على حساب la situation et l'humour تاعنا تاع autant qu'adulte حنايا. Sinon, sans paniquer, حنا رانا نتبانيكا ونخلعوا فيهم et tout ça, ils seront touchés sur le plan psychologique. Les gens, il faut faire attention par rapport à ça. On doit bien gérer les choses. On ne doit pas parler tous les jours à la pandémie. On organise les jours تاعنا. Sinon, كون نبقاو فيها صدقوني لو كان تبقى تخمم غير في لا تيليفزيون تشوف لي شيفر صدقني يجيك توسويس يولي راسك ما كانش يوجعك تولي تحس روحك توجع لهنا تحس فيها سطر لا فيشلاس كيما نقولوا حنايا بالعربيه يا لا فيبلاس تحس روحك لا فيشلاس هنايا تحس روحك عيان ظهرك بدا يوجع تسعل شويه بك تقول الكحه هذه ناشفه ولا فيها ماشي ناشفه اسكو لي غراس ولا لي سيش هاد لا تو هاديه تولي تتوسوس ماكش عيان يوجعك راسك شويه تتوسوس تتوسوس دونك جوكو هذا كاع علاش باسكو فيت رانا يعني يا بوكو دي راسنا هاد لي زيدي سون ليميتونت et nous limite يعني beaucoup في التخمام ديالنا et on voit pas les choses d'une manière normale claire. OK ربي يشافي المرضى ان شاء الله. ما كنا نهضر على ولا الدواء اليوم نهار الاثنين يخطر. OK حنا nous sommes en train d'utiliser le protocole تاع chloroquine. Donc voilà les jeunes, c'est ça en grosso modo. حبينا نديرو le point à l'échelle internationale. Les chiffres اليوم je crois que le seul chiffre l'indicateur aujourd'hui c'est juste le nombre de morts. ربي ان شاء الله يرحم الموتى تاعنا وربي ان شاء الله يشافينا اجمعين ان شاء الله. OK les jeunes, gardez la pêche et à très bientôt ان شاء الله. ما تنساوش لا سيونس تاع السبور ديالنا ان شاء الله demain باذن الله. Et voilà, ça marche. ليلة سعيدة les jeunes. Demain, Inch'Allah, c'est pour les jeunes. Ben, très bien, Fadila, c'est ça. Merci beaucoup, Papillon. Espoir. والله راني معاه لا كونفيونس ليميتي قلت لكم ندير لو ريزومي نكملوا برك غدوه ولا غير غدوه ندير لكم ريزومي باذن الله. ربي يجيب الخير ان شاء الله. ليلة سعيدة لي جون. بون نوي. ميرسي نعيمة. لالا دليلة ميرسي. بون نوي. ربي يستر ان شاء الله سلمى. ميرسي فلور دو جور. ميرا كاسي شكرا. فلور دو ليلى. Merci, avec plaisir, on est là, Inch'Allah. Demain, 17h, Inch'Allah, oui. Al-Khamsa, Inch'Allah, en live. Merci, Faiza. À demain, Inch'Allah, Amina. Salut. Merci, Nabila, Mouchouyel, Nas Canada, مرحبا بكم. Adam, تهلا خويا, ليلة سعيدة. Merci beaucoup, Rose. ايه كورتيزول لي سيكريسيون لي زانسومني لازم لك شويه ميلاتونين. اضرب الميلاتونين. امين امين محمد. اضرب الميلاتونين خويا. ربي يحفظك نعيمه. رانيا بون سواري. ا دوما ان شاء الله. فايزه ميرسي. وهبه. le programme de la période de la prochaine. Oui, on a lancé شوفي اليوم le partage تاع اليوم تلقاي un partage. Merci à tous. Kenza, merci. Amina. Adar, demain, Inch'Allah. Bonsoir. Ouais, je suis fatigué quand même. Je passe mes journées en train de parler, de s'entraîner et tout ça, le tournage et tout. Raven. Bonsoir les jeunes. Et la Saïda, Moufida. Bicha, bonne nuit. Karima. Salam. Allez, gardez la pêche et à demain, Inch'Allah. 17h, entraînement Diana. Bonne soirée. Salam. Salut les jeunes.